پيو ليٽين لٽ، سڄيون راتيون سمهين، اٿي آڌيء نه ڪرين سپڙ ساڻ سهٽ. رونجهي رات اپٽيا، پيٽنيون پاڻيٺ، ميڙي تيان مٽ، چونڊي ڀريا چارڻي. سياڻين جي لفظن جي معنيٰ تي اچون. ليٽڻ معنيٰ ڌوڙ ۾ ليٽي پوڻ، اٿل پٿل ٿيڻ، پريشانيء ۾ جيڪو ماڻهو پيو پاسا ورائيندو. لٽ معنيٰ مٽي، ڌوڙ، ڌڌڙ. سهٽ معنيٰ سنگ، سڪ، سنگت يا وندر يا خذمت يا حاضري. پيٽنيون معنيٰ پيٽ، ڌرتيء جو يا ڳجهه. پاڻيٺ يعني شراب جنهن کي جنهن جيڪو پاڻي جهڙو هوندو آهي پاڻيٺ معنيٰ پاڻي پاڻي جهڙو ۽ چارڻ فقيراڻي ذات جو هڪ نالو آهي. سائين منهنجا سخي ڄام سپڙ سومرن جي دور جو هڪ سردار لسٻيلي جو حاڪم هو. سخي سردار هو، جنهن کي لطيف سائين پنهنجي سخاوت ڪندڙ ڏهن ڏاتارن ۾ به شمار ڪيو آهي. هي رونجها قبيلي جي سان تعلق رکندڙ هو ۽ سخي به اهڙو جو سندس در تان ڪڏهن به ڪو سوالي خالي نه موٽيو. هي ڄام چوٽا جو فرزند هو، ان ڪري هن کي سپڙ چوٽاڻي به سڏيو ويو. ڪنهن ماڻهو هن جي درٻار ۾ هڪ سئو گهوڙن جي صدا هنئي. ڀلا صدا به هڻبي آهي ته ڪا پنهنجو ائين سئو گهوڙن جي به هڻبي آهي ڇا؟ پر هن شايد امتحان تي ورتو ۽ ان همراهه ان سخي ڄام ان کي سئو گهوڙا سنجن سوڌا ڏئي ڇڏيا. ۽ هن ان جي صدا پوري ڪئي. هن بيت ۾ لطيف سائين هڪ چارڻ کي جيڪو لٽ ۽ مٽيء ۾ ستو پيو آهي ۽ پيو پاسا ورائي تنهن کي مخاطب ٿي چوي ٿو ته سڄيون سڄيون راتيون مٽي لٽ ۾ ستو پيو آهين، اي مت جا موڙهيا فقير اٿي ڇو نه پنهنجو آڌيء جو اسر ويل وڃي ڄام سپڙ سمي جي حاضريء ۾ وڃي، جنهن محبت جا مٽ ڀري شرابن جا رکي ڇڏيا آهن سخي سردار ۽ کوليو ويٺو آ ۽ اتي تو جهڙا ڪئين چارڻ ۽ منگتا آهن، انهن مٽن مان پيالا ڀريو پيا پيئن، محبت جا جام پيا ڀرين. تون هتي ويٺو آهين اجايو پيو سور کائين. هن بيت جي باطني معنيٰ ۾ اهو سخي ڄام سپڙ مولا پاڪ جي تمثيل آهي، جتان ڪو به سوالي خالي نٿو وڃي. جيئي لطيف، جيئي لطيف جي ٻولي.